مون توهان کي هت ان ڪري گهرايو آ، مان توهان کان راء پڇڻ ٿو چاهيان. ڇو جو مون کي ٻڌڻ ۾ آيو آ ته توهان مان ڪجهه ماڻهو ٺاهه لاء راضي آهن. ڪجهه نه غفار خان، اسان سڀ اهو چاهيون ٿا ته جيئن ٺاهه ٿي وڃي. اسان چاهيون ٿا ته ٺاهه ٿيڻ گهرجي، ٺاهه ٿيڻ گهرجي، ٺاهه ٿيڻ گهرجي، ٺاهه ٿيڻ گهرجي. خاموش! مون اڃا پنهنجي ڳالهه مڪمل ناهي ڪئي. اسان توهان جون ڳالهيون ٻڌڻ لاء تيار آهيون غفار خان. هيبت! تون پاڻ کي چڱو سمجهڻ جي ڪوشش نه ڪر. مون کي اها سڀ خبر آ ته توکي هت پڙهائي ڪنهن موڪليو آ. ۽ ٻي ڳالهه ٻڌ، اها منهنجي شرافت آ جو اڃا تائين تون پنهنجي پيرن تي بيٺو هئين. رئيس، جيڪڏهن ڳالهين لاء گهرايو اٿئو، پوء سڀني کي ڳالهائڻ جو حق به آهي. جيڪڏهن توهان کي اسان جي نڙي جي مٿان لت رکي فيصلو ڏيڻو آهي ته پوء اسان خاموش ئي ٿيون ٿا. توهان ڇا ٿا چئو؟ رئيس، اسان به اهو چاهيون ٿا جيڪو احمد چيو. بابا سائين، ٺاهه ٿي وڃي ته بهتر آهي. بابا سائين وڌيڪ رت نه وهي. بابا سائين هاڻي ته زمين تي ئي نٿا نڪري سگهون. هر وقت خوف ۾ زندگي گذري پئي. ٺاهه ڪيو بابا سائين ٺاهه ڪيو. توهان سڀ جو سڀ نادان آهيو. پنهنجي مصيبت کي پاڻ دعوت ڏئي هت وٺي پيا اچو. هاڻي سڀاڻي جيڪڏهن ڪمال يا اوٺي توهان جي مٿان ظلم ڪيا نه، پوء دانهن کڻي مون وٽ نه اچجو. پوء هي دروازو توهان لاء هميشه هميشه لاء بند ڪيو ويندو. رئيس صحيح ٿو چوي. کڻي جو اسان جو وڏو نقصان ٿيو آهي. منهنجو چاچا به هن دشمني ۾ شهيد ٿي ويو آهي. پر مان هار ناهي مڃي ۽ نه ئي وري رئيس. پوء توهان پنهنجا پير پوئتي ڇو ٿا ڪيو؟ ها؟ اسان کي امن کپي، دشمني نه. جيڪڏهن ٺاهه سان امن ٿئي ٿو ته ٺاهه ڪيو. هتان جي امن کي تباهه ڪرڻ وارا ڪمال ۽ اوٺو هوندا. انهن جي واپس اچڻ سان ڪير ٿو چوي ته هتي ظلم ختم ٿيندو؟ ايترو ظلم نه ٿيندو رئيس، جيڪو هن وقت ٿئي پيو. ٺاهه ٿئي رئيس. اسان چاهيون ٿا ته ٺاهه ٿيڻ گهرجي، ٺاهه ٿيڻ گهرجي، ٺاهه ٿيڻ گهرجي، ٺاهه ٿيڻ گهرجي. خاموش! جيڪڏهن توهان سڀني جي اها مرضي آهي نه ته سڀاڻي مان انهن سان ڳالهيون ڪري ۽ ٺاهه به ڪيان ٿو پر مان توهان سان اهو قسم کڻي ٿو چوان ته انهي ٺاهه کان پوء مان هتان هميشه هميشه لاء نڪتو هليو ايندس. پوء توهان کي قدر پوندو ته غفار خان اسان لاء ڇا ڪيو ۽ اسان وري ان لاء ڇا ڪيو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.